اے وا حاجی رنگا چست نہ کو، حاجی ءَ را ورے چی بوتو؟ بابا، بابا، رنگائی۔ ہلو۔ سلام علیک۔ وعلیکم السلام۔ چہ حالے؟ چون ئے واجہ، تو ڈڈ ئے، جوڑ ئے، برابر ئے؟ شکر الحمدللہ۔ برے تو ایری ہمرا کارا نیلے۔ تو زانے ایری مانے گوازی تو ڈڈا درا تباہ بو، ایرا بوت بچانی آرگے ٹیبے۔ بابا چوکنی، منا تنہا جن نہ دے گئی بدو۔ فورمین یا تو نوکے، منا گوشتے ترا کینسل کنی۔ نوں شما منا پادرا گٹا داتو، من چی کرت کنی؟ منی زر آتگو ماہی 12، 13، 13 آوی و شما گسا خرچ کنی۔ اے ڈے مخلوقا پہ دزی وتی پشت پر کرتو، اللہ بخش گڑا تئی وڑا کنم۔ بابا ہچ کرت نکنی، نوں شما زانی مشین، منی گنجائش ڈن۔ مشین تباہ بو، درا بچہ ابرا لیار تو، درا بوزاتیا لیار تو، ابا سورا یک چکری آپ داتگ، ابا سورا بوٹوا بزکارا آرتو۔ ہمیشی ما نوں شما وز زانی، وام کنی، شام کنی، ہمودا ڈیزل کنی، مچا مرگا میلی۔ اللہ بخش ترا گوشی۔ جی۔ تو چو مکو، تو وام و شامی ہمانگو پکہ، ترا امیدو کی ادا ہمرا و کس وام و بدل نکو۔ ما حاجی ءَ را ٹیلیفون جنی، اردے منا لتے داتے زر ما رادی، چہ تو دوست تر نیو، مشین سرا خرچ کنے، لافے ورے۔ لاپا و مامدا، لاپا و، جن نبی۔ لاپا و مامدا ٹلو ٹکی کنی، منا ہمیں کلنڈٹ بچیں گونے یار گاڑی با و پیشو کے کشی، بلے تو ہوا گوترا ٹائیں۔ ہچ، ہچ، حاجی وڑی نی، بابا چون کنی؟ وڑے بکو با، اللہ بخش دگہ راہ نی دا و کس صبر بدل وام نکو۔ ما بدوارا شفیع رحیم کے صبر کینسل کو۔ ما کائی زرے گوں ناما نگری۔ زرے ناما مگری، سیاہی ملکا رے تو دیستو ادا چی آ؟ آوا من دیستو، تو دیستو، اودا زانا پتے گو، اے بارا تنچن جاگئی۔ چونکہ وہ یہ سنگ نرم بوتن اندر تو لگن وارتو، ادا چی کاری ہے؟ گپ تئی صحیح ہے، حاجی بلے یہ وڑ نہیں کہ زرے دستا نی چوکنی۔ اردنی جاہل مبو، ہمیشی ٹلو ٹکی فکر جاگی وام و بدلی فکر راب دے چیزو کی۔ باز گپ من نزانی۔ تو ون نجنے تو ماشاءاللہ مسکت دورے تاہے بایدگی تی ٹیلیفون نہ ہیر و ہار بوتنے۔ آ دگہ وقت بوتے بدو نو زانت کارا۔ اچشے نو روپیے دے روپیے زنو۔ تو کجا ہے حاجی؟ حاجی تو با نو وس استے برے ہمودا چی کنے زر رو۔ چی کنے ہمدا روزانہ من جنی بکیا۔ جنک بازی جنی کادو یا اوشی روزانہ بازار گردی۔ ڈے روزانہ تو حاجی بازار، حاجی مردم بازار چی لوٹے؟ ادا دار کپا مانی ما بازاری ہوں، شورا با باور نبی، ای زر چکو کایا۔ حاجی، کورے دپا چک۔ حاجی تو گوشاں بدار۔ وری گوش واجہ داشتگو، گپا بجا۔ گپ ہمیشی کہ نو تئی زاگک زر لوٹگا یا، ما و چوکی نی، ما و انگو تو ترا ٹائم ہمیں شام پکاز، اے پذیری دکانا برو، منی ناما وام کو، من چھٹیاں آتو، آتو، یا تو کینسل کنی۔ شفیع المی رہی بدوا گوشی منا کینسل کو، کہ شریعت تنہا بڑھائینی۔ اڈے کینسل ترا کو، تو ہمیں یکی حقداری ہے ترا تقریباً 8 سالی تو مردے کرا کار رہے نا۔ ہاں، سر۔ ہمیں 8 سال حقداری ہے، کائے درا زیادہ بے لاکھ روپیہ گیش نہ بو۔ حقداری نہیں، حقداری ہے دور شو۔ جی۔ ہاں۔ گڑا حاجی تو حقداری نے، تو بیا تی زر 10,000 دستے۔ گڑا چوکنی، ہمیں مشینا وام شامی کنی، ول مل کنی نے۔ ایشا تو اچ واپا مجن چو وکا با، ادا ملکارا تو دیستا، ادا ہچی نے۔ وا، وا چوکنی، وہ دا تو گری، ادا وا گری وی، وا، وا چوکنی۔ دست گون نرسی وا۔ ما و چیکنی دگہ راہ نی، ما و صبح سرا بالا ری ہر گاڑی گولی۔ ہرچی کنے تو پکان شفیع برو ادا پذیری دکانا وارتی و شکری وام کن بر گسا زگو زر حاجی را دو۔ پذیری وارت نی، پذیری وارت شکر و نی، شکر و نی، اودا شکر کیلو کیلو زوری شما نو گونی تکا مدے وقتا گندی۔ آ، گوشی بلکہ تو گونی ابرت دے، گونی نے، اما دو سہ روچ پہ گوڑا بچین۔ پیش دگہ گڑے چمنا تے نو پک بگڑی وڑے مستحق حاجی گڑا تئی وڑا کنا۔ منی گنڈو انگو تا گزارہ کنا، تئی گنڈی سب سرا درا دژمن دی وا سر۔ ورواگی وڑ ڈولی پکا کادو یری ورواگی زے۔ زاگانی دفا بند کو، ادا زر نی برداشت کو۔ کادو تئی نینگے تو بزانو کادو ٹیلیفونے بجنے اگہ زاگئی دام کاری گٹی نے۔ او دا گسا برو ترا واسی دام۔ واسی گوشی ہمدا بیا فاتگا وت۔ برو ترا دا ٹکری برو حاجی گوشتا بدے دیوے۔ ہر دے ندات ترا ماری چی کپا دم بگو 5000 دیے، 200 دیے، بزور زرا و راہ دی۔ پہلے ماری چکے 5000 زوری تو پہلے راہ دی۔ پہلے راہ دی تو حاجی منا بر کرت و چیزانی قیمت چی کسی ورمائے۔ اچھا۔ شر گڑا بازگا مجو، منی زر ہلے گا۔ زر مت تو زانے چی و تو جتو کہ تئی زر ہل جتو و ترا ترسی۔ ہاں، و تئی مانا منی مانا یکی۔ ہمیں گپا بجو حاجی۔ بلے توری۔ راست گوشے تو۔ گو براسا گپ کنے۔ انا من گپ نجینی۔ حاجی کجا ہے؟ حاجی ہمدا پٹا بچین نہ سر پٹا۔ دپ پٹا ہے۔ دپ پٹا ہے ہمدا۔ شاباش، مشین سرائے۔ ہاں، مشین سرایا وا۔ شاباش۔ مشین حل ودی مالوک کے پس ورا گلا ویرا کرتے دا با پر خرچ کنے شوا او دا۔ حاجی منی کارڈ لے گا منی اللہ منی۔ در کرتو شوا۔ حاجی وشی گڑا ذرا راہ دے ہمیں جمعہ یا انشاءاللہ۔ مہربانی، اللہ سلامتی بیاری ذرا کشی۔ ہمیں جمعہ یا شر انشاءاللہ راہ دے ہم۔ راہ دی، مہربانی۔ اوکے۔ اللہ حافظ۔